السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے یار؟ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر عافیت نال ہوسو۔ ہݨ ٹائم پیا تھیندے 10 وڄ کے 10 منٹ۔ تے ہیں ٹائم تے ساݙی نندر سویل اکھڑ ڳئی۔ خیر، داند فریش تھئے ہیں تے بھلا ہݨ تہاݙے نال ولاگ بݨیندے پئے۔ اڄ دا ولاگ بڑا دلچسپ تھیوݨ والے، ساݙے نال آخر تک جڑے رہسو۔ ساݙے ولاگ کوں ݙیکھسو، ساݙے چینل کوں یونی لغاری ولاگ کوں سبسکرائب کرو، نال جڑدے ہیں ویڈیو دی طرف۔ اچھا تے ویور، تہاکوں پتہ ہے، جیویں کہ پہلے تساں پچھلی ویڈیو ݙٹھی ہوسی، اوندے تے میں ݙسیا ہم یار، وائرس آیا پئے، دوائی مارو تے دوا علاج کرو۔ کیڑھے کیڑھے ویور دوا علاج انہاں نے کیتے نے یا کائنی کیتا، او کمنٹ لازمی ݙسائے۔ تے اساں اپݨے مویشی دا الحمدللہ دوا علاج کیتے، ساݙے مویشی الحمدللہ بالکل ٹھیک ٹھاک بیٹھن مال۔ ݙیکھ سڳدے ہو تساں، بالکل زبردست۔ تے او دوائی دے نال ہک ٻئی توں میں ݙساں، کھاوݨ پیوݨ دا وی انہاں دا نظام ماشاءاللہ بہترین تھی ڳیا۔ پہلے ہک طرح دودھ دی مقدار ٻہوں گھٹ ہوندی ہے، لیکن اوندے بعد جیڑھا او ٹیکہ لائے سے نا، اوندے نال دودھ دی مقدار ہک طرح ودھ ڳئی ہے، زبردست چنڳی صحیح ݙیوݨ پئے ڳئی دودھ۔ پہلے ہک طرح گھٹ ہا۔ اے میݙے علاقے دا کجھ سین ہے۔ لیکن اڄ موسم بس نارمل بݨیا کھڑا، ہوا گھلدی کائنی کھڑی، پہلے ہوا گھلدی، اڄ ہوا کائنی چلدی کھڑی۔ تے اڄ موسم بس گرم تے گرم تھیا کھڑے، گرم آکھوں تے گرم ہی ہے، ٹھڈا آکھوں تے ٹھڈا ہی ہے۔ اے ٻوٹا کچنال دا، کچنال دا ٻوٹا ہے، اے پہلے لائے چنڳے بھلے ݙیہاڑے تھی ڳئے، کیوں اے شودا ولا ایہو تھیوݨ پئے ڳئے۔ وݙا تھیندا، ٻکریاں کھا ویندن، ختم کر ویندن۔ اڄ الحمدللہ ݙیکھو، اے اتوں لنگ کڈھی کھڑے، اے ݙیکھو، لنگ کڈھی کھڑے۔ اللہ کرسی نکل آسی، قسمت ہوسی تاں۔ اچھا تے ویورز، تساں میݙی ویڈیو کوں یار سکپ کر ݙیندے، سکپ نہ کیتا کرو، پوری اینڈ تک لازمی ݙٹھی کرو یار۔ میݙی ویڈیو کوں لائک کیتا کرو، شیئر کیتی کرو دوست دے نال، چینل کوں سبسکرائب مار چھوڑیا کرو یار، میں محنت کریندا پیاں۔ اللہ پاک خیر کرے، محنت کریندا پیاں یار۔ پہلے میݙا ہک چینل ہا قیوم خان ولاگ والا تے او وی ہے پیا، لیکن یار اوندے تے کجھ ویوز چنڳے نہ آندے نے۔ اے چینل ولا میں نواں بݨایا یار، ولا گرو کرے۔ تے تہاݙی مہربانی ہوسی یار، میݙے چینل قیوم لغاری ولاگ کوں سبسکرائب کریسو یار، میݙی ویڈیو کوں اینڈ تک لازمی ݙٹھا کرو، لائک کیتا کرو، کیڑھے تہاݙے پیسے لڳ ویندے یار، سبسکرائب مار چھوڑیا کرو، تے کئی بھرا دی مدد تھی پوسی یار۔ اچھا تے ویورز، تہاکوں جیویں پچھلی ویڈیو ݙکھایا میں، ہک جوار چھوٹی ہے تے ٻئی اوندے نال ولا وݙی جوار کھڑی ہے۔ اے ولا وݙی جوار ساری ہݨ کپیج ڳئی، لیکن چھوٹی پچھلے ولا اٹھی آندی ہے۔ کھاد ݙتے زبردست نکھتی ہے، یعنی کہ گھاہ اگر رہایا ونڄے نا، مکئی دی نسبت جوار چنڳی صحیح ہے، کیونکہ جوار ہک دفعہ کپیج ویندی ہے، ولا اٹھی آندی ہے۔ جیڑھی مکئی او ہک دفعہ کپیندے پئے، او ختم، بس اوندے بعد اوں تاں نہیں اٹھݨا نا۔ اے ہݨ ایندے نال ݙیہدے پئے، اے سامݨے والی جیڑھی جوار کھڑی ہے، اے کپیسی۔ ایندے بعد ولا اے جیڑھا کپیسی، کپیسی، اوندے نال ولا اے اٹھی ہوسی، ولا اے پچھوں اے تیار تھی، وت اے کپیسی، ولا او تیار تھی ہوسی۔ ݙو ترے لو ݙے ویندی، یعنی زبردست چنڳے ݙو ترے دفعہ نکل آندی رہندی جوار۔ تے اوندے بعد جیڑھا نا ایݙو ولا چھینوڑ رادھی پئے۔ تے اللہ خیر کریسی، جے تک اے نکلدی رہ ویسی، کپیندی رہ ویسی، او تک اے وی نکل آسی۔ ولا گھاہ الحمدللہ درے تھی ویسی۔ ݙیہدے پئے ککڑیں دے کم، مزے کریندے ودن۔ تے دھپ ہے نا، اے ٹھاڈل ڳولی کھڑے، ٹھڈی چھاں ڳولی کھڑے، چھاں دے اتے کھڑے نے۔ انہیں اپݨے موجاں نے۔ ݙیکھو ویورز، اے ساݙے گاؤں دی مسجد ہے، سوہݨی یار خوبصورت۔ ایندے نال ݙیکھو اے نبوئے دا ٻوٹا، کیا یار زبردست خوبصورت سین ہے ماشاءاللہ۔ مسجد ݙیکھو ساݙے گاؤں دی، کتنی پیاری مسجد ہے۔ چلو ٻیا کجھ نہیں یار، تھمب نیل واسطے مل ڳئی ہے۔ اے تھمب نیل بݨیندا ایندے اتے، فوٹو چیک کرنا، تھمب نیل لے لینا۔ اے اتوں چیک کرو ولا کھجی۔ اے ݙیہدے پیو، گندوڑے تھئے کھڑن، پھل شل تھئے کھڑن کھجی دے۔ لیکن انہیں پکݨ واسطے چنڳی بڑی دیر ہے۔ گزارا تھئے کھڑن۔